اگر کولي ڇڏيان متان بروهي به چڙي پئو، مرد هجي. متان ڪا مائي پيرومل مان دوا وٺي موٽي برقعو مٿي ڪري السلام عليڪم. ڇو جي مولوي آيو چئي ويو هو ته جيڪو رستي ۾ ملي سلام. سلام سلام. اسان جي ڇورن کي سلام نٿو وڻي. Good morning. ايڏو انگريزيء جو شوق آ. اسان جا ڇورا موٽر سائيڪل تي ايندا نه، پوء پڇندين ڇا تي آيو آهين سانگهڙ مان؟ بائيڪ تي آيو آهيان. تون سنڌي آهين نه، سڌو نه ٿو چئين مان ڦٽ ڦٽيء تي آيو آهيان. بائيڪ تي. تو انگريز ڪتي جي ٻولي ڳالهائي اسان تي رعب ٿو ڪرين. رستي ۾ جيڪو ملي، مرد هجي، مسلمان هجي، سڃاڻو نه سڃاڻو سلام ڪندا ڪيو. رستي جو ٻيو حق، ٽيون حق ٿو ڏسيان. رستي ۾ وڃو، شهر ۾ وڃو، پنهنجي نظر کي جهڪو رکندا ڪيو. نظر تي ڪنٽرول. هن ڄٽ جي ڇل نه ڪاري برقعي تي نظر پئي چنگچيء ۾ پوء ڄٽ جو مزو. اڙي ڪمند جي ٽرالي پئي اچي ته منڍي نه ڀڃئي. ڄٽ! ديدار بازي الله راضي. چئو نه ٻلي کي ته شادي ڪرا وئي هڻئي ڪا ٻه منهين بلا ڪندي. پيو ديدار ڪر. هاڻي مان سنڌ يونيورسٽيء ۾ تقرير ڪئي، هڪڙو ڇورو اٿي بيٺو. يونس چيا، ڇورا ته صفا سڌريل آهن خبر اٿئي. مان کي چئي، مولا! اسان ڇوڪرين جو منهن ڏسي الله جي قدرت ٿا ڏسون ته به توهان ملان ڏسڻ نه ٿا ڏيو. منهنجو الله جي قدرت به ڇوريء جي ٻوٿ ۾ ڦاٿي آهي. الله جي قدرت ڪيئن ڏسڻي آهي، اهو رب قرآن ۾ ٻڌايو آهي. سبحان الله چئو ته مان چار آيتون پڙهان. زور سان چئجو سڀئي هٿ بلند ڪري چئو. ٻئي هٿ، ٻئي هٿ. الله بروهين جي ته جنت ۾ ڪالوني الڳ. ها ته جلسو ڪيو اٿئون. الله اڪبر. منهنجو رب جي قدرت ڪيئن ڏسڻي آ؟ قرآن ٿو پڙهان. قرآن ڇا ٿو چئي؟ افلا ينظرون الي الابل ڪيف خلقت. رب ٿو چئي منهنجي قدرت ڏسڻي اٿئي ته اٺ کي ڏس. سبحان الله. قرآن ۾ ٿو رب چئي قرآن منهنجي قدرت اٺ کي ڏس اٺ. اٺ ويهندو آ نه. وري اٿندو رب جي منهنجي قدرت اٿ ويل ٻي آيت ٿو پڙهان ويل السماء ڪيف رفعت آسمان کي نٿو ڏسي ايڏو وڏو آسمان بنا ٿنڀن جي بيهاريو اٿم اها منهنجي قدرت آ. ابراهيم شاميانا هنيان ته به لڪڙا هنيان ٿو وچ ۾ ته ڪنهن پوڙهي جو مٿو نه ڦاٽي. الله ٿو چئي دبئيء تي وڃ، سعوديء تي وڃ، جهاز ڀاڙي ڪر، مان رب جي بنايل ڇت ۾ عيب به نه ڏسندين، ٿنڀو به نه ڏسندين. ٽين آيت ٿو پڙهان، ٽين آيت، وَإِلَى الْجِبَالِ ڪيف نصبت. رب ٿو چئي منهنجي قدرت ڏسڻي اٿئي، نوري آباد، ڪوٽيا جو چڪر هڻي آ، اهي ڪيڏا وڏا جبل پيدا ڪيا. رب زمين پيدا ڪئي نه پاڻي وانگر لڏي پئي. رب چيو ته لڏندي ته سمهندا ڪيئن؟ زلزلي ۾ ننڊ ايندي اٿو؟ زلزلو اچي، ڀت لڏي، ڇت لڏي، سمهندؤ اما ڀت جي ڪري. ڀت جي ڪري. وَإِلَى الْجِبَالِ كَيْفَ نُصِبَتْ رب ٿو چوي جبلن کي نه ٿو ڏسي، ميخون بنائي زمين کي قابو ڪيم يا لڏي نه ته منهنجا ٻانها سمهي ننڊ ڪن. چوٿين آيت ٿو پڙهان، رب ڇا ٿو چئي؟ وَإِلَى الْأَرْضِ قرآن ته خاطئي اسان جي ۾. ڏاڍا ڇو نه ٿا چئو؟ مدرسا اسان جا، مسجدون اسان جون، ادارا اسان. قرآن جا تفسير ديوبندين لکيا، حديث جا شرح ديوبندين لکيا، فقه جا ڪتاب ديوبندين لکيا، انگريز ڪتي کي ست سمنڊ ڀڄائي ديوبندي ها، محمد جي ختم نبوت جي لاء ڦاسين تي لٽڪل وارا ديوبندي ها. نعري تڪبير نعري تڪبير جمعيت علماء اسلام علماء حق علماء ديوبند. هاڻي مان حيدرآباد تقرير ڪئي، هڪڙي ملنگ مان کي چٺي لکي، مان کي چيو مولا! اليڪشن ۾ ته اسان موالي توهان سان گڏ هئاسين.